салом бинандагони гиромӣ, барномаи иттилоъоти ахборро мустақиман манзури шумо менамоем. 9 июл президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Суғд дар ноҳияи Бобоҷон Ғафуров аз ҷараёни сохтмони корхонаи металлургии ҷамъияти саҳомии пӯшидаи комбинати металлургии тоҷик дида намуданд. 9 июл президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Суғд дар ноҳияи Бобоҷон Ғафуров аз ҷараёни сохтмони корхонаи металлургии ҷамъияти саҳомии пӯшидаи комбинати металлургии тоҷик дида намуданд. طبق نقشه ساختمانی کارهای ساختمانی کارخانه مذکور در دو مرحله جریان میگیرد. مرحله اول 1 اپریل سال 2025 آغاز گردیده بود. در این مرحله استحصال کنسنترات آهن و آکاتیش به راه مانده می شود و آن ماه سپتامبر سال 2027 به انجام خواهد رسید. مرحله دوم باشد سال 2029 به اتمام رسانده شده. در جریان آن استحصال بریکت های آهنین 90% بلیومز و آرماتورا به راه مانده می شود. صنعت اکنومی با صورت کشور یکی از هدفهای استراتژیک جمهوری توجیکستان بوده. تحت رهبری خردمندانه پیشوای معظم ملت پرزیدنت جمهوری توجیکستان محترم امامعلی رحمان با نتیجه‌های نظررس عملی گردیده شده است. یکی از چنین نشانه‌های معاصر صنعتی کمبینات متالورژی توجیک میباشد. در این کارخانه تمام سلسله‌های استحصالی از استخراج معدن آهن، غنی‌گردانی، استحصال پلیت تا محصولات‌های نهایی ساخته به استفاده داده می شود. در برابر این تکنولوژی پیشرفته ترین امکان می‌دهد که از گرمی و پرتاب‌های استحصالات تا 90 مگاوات نیروی برق استحصال کرده می شود که در این تجربه معاصر ثمره‌ناکی استحصالات را بلند برداشته به ذخیره‌های انرژتیکی و حفظ محیط زیست مساعدت می‌نماید. در این کارخانه باشد زیاده از 8-9 فیلترهای کلان که برای تازه نمودن افلاسی ها نصب کرده شده است. کارخانه مذکور در داخل کان معدن آهن شاه قدم بنیاد می‌یابد. در مورد گذراندن کارهای آموزشی گیالوگی علاوگی از جانب شرکت وودی استرالیا در 3 قطعه کان معدن آهن شاه قدم یعنی مرکزی، شرقی و غربی تحقیقات گذرانده شده. ذخیره‌های کان تا به امروز 59 میلیون تن تصدیق کرده شده است. مقصد بازدید ما از این کارخانه عظیم و بی‌نظیر صنعتی در تاجیکستان عبارت است از بها دادن پیشرفت کارها در دایره این لایحه. همگی 1 سال پیش لایحه مذکور آغاز گردید و در دوام 1 سال ما دیده می‌توانیم که چگونه پیشرفت در اینجا شده است و در نظر داشته شده است که در دوام 1 سال آخر استحصال محصولات شروع می‌گردد. ما امیدوار هستیم که لایحه مذکور برای اقتصاد تاجیکستان و در مجموع برای اقتصاد منطقه اهمیت استراتژیک خواهد داشت، برای اینکه محصولاتی که از آهن استحصال می‌شود هم برای اقتصاد تاجیکستان، هم برای زیاد شدن درآمد کشور و هم برای پیشرفت صنعت در کشورهای همجوار تاجیکستان یک نقش مهم خواهد داشت. ذخیره‌های معدنی که در اینجا وجود دارند امکان می‌دهند که در آینده حجم استحصالات این کارگاه باز هم زیادتر کرده شود. تدریجاً وقتی که روند گدازش آهن برآمده می‌شود سرکرده از استحصال آرماتورا لیستوای پرکات میگن، باز هم کارکرد معدن آهن را عمیق‌تر کردن، نامگوی محصولات را در آینده زیاد کردن ممکن است. Сырьевая база обеспечивает производство на ближайшие 13 лет только с одного участка. Соответственно, есть еще, это центральный участок, соответственно, есть еще участок западный и восточный. То есть в целом это сырьевая база на многие десятки лет. Также в планах компании заниматься изучением потенциала, и в целом обеспечением региона не только железорудного сырья, а также попутных компонентов. И этот проект имеет большое будущее как
экономический потенциал, так и социальный потенциал региона и страны в целом. طبق نقشه کارکرد و استخراج معدن در سال اول حجم کارهای قبض‌کشایی تا 12 میلیون تن را در بر گرفته. از آن 2.5 میلیون تن استخراج معدن را تشکیل می‌دهد. از این حجم 1.1 میلیون تن کنسنترات آهن با ترکیب 63-68% به دست آورده می شود. بعداً 1.1 میلیون تن کنسنترات آهن دوباره کارکرد شده از آن آکاتیش استحصال می گردد. در مرحله دوم کارکرد آکاتیش به راه مانده شده از آن به مقدار 850,000 تن بریکت های آهنین 90% استحصال می گردد. در مرحله نهایی بریکت های آهنین 90% جریان گدازش را گذشته از آن بلومز اینچنین ارماتور در حجم تا 300,000 تن در یک سال استحصال می گردد. کارخانه غنیگردانی معدن آهن کابینت متالورگی تاجیک آغاز کارهای ساختمانی 1 اپریل سال 2025 آغاز بخشیده شده بود. روند کارها در مرحله یکم ساختمانی علاقه قریب 90% اجرا کرده شده است. در مرحله یکم ساختمان در این کارها از طرف شرکت لینسند جمهوری چین و شرکت نتسی جمهوری چین کارهای ساختمانی و نصب دستگاه رفته ایستاده است. این دستگاه اساساً برای مرحله یکم ساختمانی ما مرحله یکم کارخانه این برای استحصال آکاتیش یعنی غنیگردانی معدن آهن با 63 تا 68% تشکیل می‌دهد. بغیر از این در مرحله دوم کارخانه با شرکت یکی از شرکت‌های بانفوذترین هندوستان الکتراتم کاربری کرده ایستاده است برای برآوردن محصولات نهایی. در مرحله دوم علاقه کارهای مرحله دوم آغاز بخشیده شده است. کارهای ساختمانیش علاقه در مرحله دوم ما همون محصولاتی که در مرحله یکم آکاتیش استحصال کرده می شود از آن باز غنیگردانی نموده تا 90% تازه می نمایند. ترکیب معدن آهن رو از اونجا بلونس‌های بریکتی استحصال کرده می شود. نقشه گذاشته شده است که در یک سال استخراج معدن آهن از کانها 2.5 میلیون تن به نظر گرفته شده است. از همین 2.5 میلیون تن استخراج معدن 1,000,000 تن ما کنسنترات آهن میگیریم. پس از غنیگردانی آیندهش این کنسنترات آهن 63-68% را تشکیل میدهد. ما باز این کنسنترات آهن را غنیگردانی کرده پس از غنیگردانی ما با 90% محصولات بریکتی آهن میگیریم. سرمایه‌گذار و بنیادکار کارخانه کابینت متالورگی تاجیک بوده به حیث پیمانکار اساسی شرکت نتسی جمهوری مردمی چین جلب شده است. شرکت مذکور برای استحصال کنسنترات، آکاتیش، بلومز و ارماتور مسئول است. دیگر شرکت پیمانکار که در تطبیق لایحه اشتراک دارد این الکتراترم یکی از شرکت‌های بزرگ هندوستان به حساب رفته تکنولوژی به راه ماندن استحصال بریکت‌های آهنین 90% را بر دوش گرفته است. شرکت مذکور در زیاده از 32 دولت جهان فعالیت و همکاری دارد. شرکت لیسن جمهوری مردمی چین در یکجایی با کابینت متالورگی تاجیک پیمانکاری اساسی ساختمان کارخانه ذکر شده محسوب می‌یابند. شرکت SPC استریا همچون شرکت مشورتی جلب گردیده مسئولی به صفت اجرای کارهای ساختمانی، صفت تجهیزات و نظارت کننده کارهای ساختمانی می باشد. غیر از این در همکاری با شرکت نتس در حدود کان ساختمان و به استفاده دادن مرکز برقدهی با اقتدار 90 مگاوات به نقشه گرفته شده است. کارخانه پورا مطابق به طلبات و معیارهای اکولوژی ساخته و به استفاده داده شده. تکنولوژی معاصر در آن استفاده شونده به محیط زیست ضرر نمی‌رساند. مورد به ذکر است که دستگاه، تجهیزات، تکنیک و لوازمات دیگر ساختمانی در تطبیق لایحه استفاده شونده پورا به استانداردهای جهانی جوابگو بوده. در جریان استحصالات تکنولوژی معاصر نوترین استفاده برده می شود. برای تامین فعالیت منتظم کارخانه مهیاسازی اینفراساختور ضروری آغاز شده است. از جمله تا به امروز خط بلند شدت برقی 220 کیلوولت به مسافت 14.3 کیلومتر با زیرایستگاه برقی، خط آب به مسافت 17.5 کیلومتر با 4 استانسیه آبکشی کشیده شده است. همزمان ساختمان و وسیع نمودن راه اساسی ماشینگرد کان معدن آهن شاهقدم از شهرک سیهون به مسافت 20 کیلومتر آغاز گردیده. حالا جهت وسیع نمودن راه کارهای کوهکنی ادامه دارند. تا به امروز بنای معمولی کارخانه ساخته شده. جهت فراهم آوردن شرایط مساعد زیست و فراغت کارمندان و بناکاران، خوابگاه،
ошхона ва дигар шароити зарурии корӣ омода карда шудааст. сиёсати хиратмандона ва дастгириҳои пайвастаи муҳтарам ҷаноби олӣ нисбат ба соҳибкорон дар ноҳияи Бобоҷон Ғафуров яке аз калонтарин корхонаҳои коркарди металл бунёд гардида истодааст. дар ин корхонаи мазкур барои кормандон ҳамаи шароитҳо фароҳам оварда шудааст, аз ҷумла ошхонаҳо, хобгоҳҳо ва нуқтаҳои дамгирӣ аз ин ҷумла мебошад. ҳоло дар корхона корҳои сохтмонӣ шабонарӯзӣ ба роҳ монда шуда. дар он зиёда аз 1200 мутахассиси маҳаллӣ ва хориҷӣ ба кор ҷалб шуданд. пас аз ба кор даромадани марҳилаи аввали корхона 900 ва баъди пурра омода шудани корхона, дар он беш аз 1500 ҷойи кори доимӣ бо маоши хуб муҳайё мегардад. сарвари давлат муҳтарам Эмомалии Раҳмон ёдовар шуданд, ки соли 2025 ба Тоҷикистон аз хориҷи кишвар ба маблағи $600 миллион арматура ворид карда шуд. изҳор гардид, ки акнун мо имкон дорем истеҳсоли арматура ва дигар маҳсулоти оҳаниро дар дохили кишвар ба роҳ монем. пешвои миллат муҳтарам Эмомалии Раҳмон супориш доданд марҳилаи якуми корхона то сентябри соли 2027 ба кор дароварда шавад. марҳилаи дуюми корхона тибқи нақша бояд то соли 2029 ба кор дароварда шавад. сарвари давлат дастур доданд, ки ба сохтмони марҳилаи дуюми корхона ҳам суръат бахшида шавад, то ин ки он пеш аз муҳлат ба кор шурӯъ намояд.
9 июл президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Суғд дар шаҳри Тарафшан ба бунёди корхонаи истеҳсоли семент ва дар ноҳияи Бобоҷон Ғафуров корхонаи оҳак ба таври фосилавӣ оғоз бахшиданд. 9 июл президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Суғд дар шаҳри Тарафшан ба бунёди корхонаи истеҳсоли семент ба таври фосилавӣ оғоз бахшиданд. дар асоси дастуру супоришҳои роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷамъияти саҳомии пӯшидаи комбинати металлургии тоҷик тасмим гирифтааст ки дар ҳудуди шаҳри Истарафшани вилояти Суғд корхонаи истеҳсоли сементро то соли 2029 сохта ва ба истифода диҳад. дар рафти ба амал баровардани корҳои сохтмонӣ беш аз 1200 сокини маҳаллӣ ба кори мавсимӣ ҷалб карда шуда, пас аз ба истифода додани корхона зиёда аз 850 ҷойи нави корӣ барои сокинони маҳаллӣ фароҳам оварда мешаванд. корҳои лоиҳакашӣ, таъмин, насб, ба истифода додан ва истеҳсоли тамоми таҷҳизот тибқи шартномаи байни ҷамъияти саҳомии пӯшидаи комбинати металлургии тоҷик ва ширкати Синомаи ҷумҳурии мардумии Чин роҳандозӣ хоҳад гашт. бояд қайд намуд ки ширкати Синомаи ҷумҳурии мардумии Чин бузургтарин корпоратсияи давлатӣ ва муҳандисии байналмилалӣ мебошад ки ба ҳайати ширкати бузурги Chain National Building Materials Group дохил мешавад. инчунин ширкати мазкур яке аз ташкилотҳои пешбари хидматрасонии ҷаҳонӣ дар соҳаи технологияи семент, таҷҳизот ва ҳамгироии системаҳои муҳандисӣ, корхонаи баландтехнологӣ ва инноватсионии Чин буда аз ҷониби комиссияи назорат ва идоракунии дороиҳои давлатии назди шӯрои давлатӣ шомили барномаи давлатӣ шудааст ва барандаи ҷоиза дар соҳаи саноат мебошад. бо дар назардошти технологияи муосири истеҳсолӣ ва ашёи хоми истифодашаванда, сементи истеҳсолнамудаи корхона пурра ба талаботи меъёру стандартҳои ҷаҳонӣ мутобиқ буда, дар раванди истеҳсолот қоидаҳои экологӣ ва бехатарии муҳити зист таъмин карда мешаванд. иқтидори истеҳсолии корхонаи сементбарорӣ дар як сол 1,2 миллион тонна сементро ташкил дода, ҷараёни истеҳсолот аз майдакунӣ то ба бандубасти натиҷаи ниҳоии истеҳсоли маҳсулот иборат хоҳад гашт. ҳадаф аз бунёди ин корхона зиёд намудани истеҳсоли семент, таъмини фаровониву арзонии ин маҳсулот дар вилоят ва таъсиси ҷойҳои нави корӣ барои мардум мебошад. бунёди ин корхона дар шароити имрӯза аҳамияти баланд дорад, зеро дар вилояти Суғд чун дар ҳамаи минтақаҳои кишвар бо вусъати зиёд ёфтани ин корҳои созандагиву ободонӣ ва рушди иқтисодӣ талабот ба семент хеле афзуда аст. дар доираи татбиқи ҳадафҳои стратегии давлат дар самти рушди босуръати саноат ва иҷрои дастуру ҳидоятҳои президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар вилояти Суғд боз як тарҳи муҳими истеҳсолӣ амалӣ мегардад. ҷамъияти саҳомии пӯшидаи комбинати металлургии тоҷик тасмим гирифтааст ки то соли 2029 дар ҳудуди ноҳияи Бобоҷон Ғафуров дар наздикии кони оҳаки сафедсанг ҳамчунин корхонаи муосири истеҳсоли оҳакро бунёд ва мавриди истифода қарор диҳад. тибқи лоиҳа иншооти нав дар майдони 10 гектар сохта шуда, маблағгузорӣ ва роҳандозии он аз ҷониби худи ҷамъияти саҳомии пӯшидаи комбинати металлургии тоҷик анҷом дода мешавад. дар доираи ҳамкориҳои байналмилалӣ, корҳои лоиҳакашӣ, таъмини таҷҳизот, насбу васл ва ба истифода додани хатои истеҳсолӣ тибқи шартнома бо ширкати бонуфузи Синомаи ҷумҳурии мардумии Чин амалӣ хоҳанд шуд. иқтидори солонаи корхонаи нави истеҳсоли оҳак 200 000 тоннаро ташкил медиҳад. бо истифода аз технологияҳои муосир ва ашёи хоми баландсифат, маҳсулоти истеҳсолшаванда ба талаботи стандартҳои байналмилалӣ мутобиқ буда, имкони истифодаи васеъ дар соҳаҳои гуногуни саноатро фароҳам месозад. ҳамзамон тамоми таҷҳизоти истеҳсолӣ мутобиқи меъёрҳои ҷаҳонӣ, ҳифзи муҳити зист ва талаботи бехатарии истеҳсолот интихоб гардида, дар ҷараёни фаъолияти корхона масъалаҳои коҳиши таъсири экологӣ ва истифодаи самараноки захираҳо дар маркази таваҷҷӯҳ қарор хоҳанд гирифт.
تطبیق این طرح نه تنها بر رشد اقتدار استحصالی کشور مساعدت می‌کند، بلکه برای بهتر گردیدن سطح شغل اهالی نیز زمینه مساعد فراهم می‌آورد. در مرحله ساختمان زیاده از 500 ساکن محلی به کارهای موسمی جلب می‌شوند. بعد به فعالیت آغاز کردن کارخانه بیش از 150 جای کار دائمی تأسیس داده خواهد شد. محصولات کارخانه پیش از همه برای تأمین احتیاجات داخلی کمبینت متالورژی تاجیک از جمله در روند استحصال آهن استفاده می‌گردد. همزمان قسم زیادتی آهک می‌تواند طلبات دیگر کارخانه‌های صنعتی کشور را خانه ساخته در آینده به بازارهای خارجی نیز صادر کرده شود. مسئولین چنین می‌شمارند که تطبیق این لایحه مهم صنعتی می‌تواند در سمت تحکیم اقتدار استحصالی مملکت، رشد صنعت متالورژی، افزایش جایهای نوی کاری و گسترش امکانات‌های صادراتی تاجیکستان سهم نظررس گذارد. 9 ایول президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар ноҳияи бобоҷон ғафуров бо роҳбарону фаъолони вилояти суғ ва кормандони соҳаи саноати кишвар мулоқот намуданд. ҳозирини гиромӣ, боиси қаноатмандист ки имрӯз мо бори дигар дар ноҳияи бобоҷон ғафуров ҷамъ омадаем то бо ҷараёни корҳои сохтмонӣ, яке аз муҳимтарин иншооти саноати мамлакат, корхонаи ғанигардонии маъдани оҳани ҷамъияти саҳомии комбинати металлургии тоҷик аз наздик шинос шавем. моҳи апрели соли гузашта мо ба сохтмони ин корхонаи азим оғоз бахшида будем. он вақт таъкид карда будам ки бунёди ин иншоот сохтмони танҳо як корхона нест, балки оғози марҳалаи нави рушди саноати маъдан ва гузоштани заминаи металлургияи миллии тоҷикистон мебошад. чунон ки имрӯз мебинем, дар муҳлати нисбатан кӯтоҳ корҳои сохтмон бо суръати хуб пеш рафта барои бунёди инфраструктураи муҳими истеҳсолӣ, аз ҷумла хаттҳои баландшиддати барқ, шабакаҳои обрасонӣ, роҳҳои мошингар ва дигар иншоотҳои зарурӣ, корҳои назаррас анҷом дода шудаанд. то имрӯз тибқи нақша зиёда аз 80% корҳои сохтмони марҳалаи аввали корхона анҷом дода шудаанд. аз ҳама муҳимаш он аст ки беш аз 70% таҷҳизот ва технологияи корхона аллакай ворид шудааст аз кишварҳои пешрафтаи дунё дар майдончаи сохтмонӣ қарор дорад ва қисми зиёдаш аллакай васлу насб карда шудаанд. ин муваффақияти калон. ин пеш аз ҳама масъулиятшиносӣ, ташкили дурусти кор ва азми қавии сохтмончиён, соҳибкорон, муҳандисон ва ҳамаи масъулони лоиҳаро нишон медиҳад. тибқи лоиҳа комбинати металлургии тоҷик бо сармояи умумии қариб 6 миллиард сомонӣ дар 2 марҳала бунёд мегардад. марҳалаи якум моҳи сентябри соли 2027 ва марҳалаи дуюм соли 2029 ба истифода дода шуда иқтидори солонаи он истиқрор ва коркарди 2 миллиону 500 ҳазор тонна маъдани оҳанро ташкил хоҳад буд. дар давраи сохтмон беш аз 1200 нафар ва баъди пурра ба истифода додани комбинат зиёда аз 1500 нафар бо ҷои кории доимӣ таъмин мешаванд. дар ҳамин корхона қобили таъкид аст ки амалисозии чунин лоиҳаҳои бузург
натиҷаи сиёсати пайгиронаи давлат дар самти дастгирии соҳибкорӣ, беҳтар намудани фазои сармоягузорӣ ва таҳкими ҳамкории давлат бо бахши хусусӣ мебошад. бо истифода аз фурсат баробарияд муҳандисону сохтмончиён ва ҳамаи кормандони ҷамъияти саҳомии комбинати металлургии тоҷик, инчунин ҳамаи шариконе ки дар амалисозии ин лоиҳаи муҳим саҳм мегузоранд, барои фаъолияти содиқонаашон изҳори сипос менамоям. ин лоиҳа тадриҷан ба яке аз пояҳои муҳими рушди саноати вазнини мамлакат табдил ёфта барои таъсиси ҷойҳои кории нав, рушди истеҳсолот ва таҳкими иқтидори иқтисодии Тоҷикистони соҳибистиқлол заминаи устувор мегузорад. дар робита ба ин хотиррасон месозам, ки соҳаи металлургияи сиёҳ дар ҳама давру замонҳо муҳаррики стратегии рушди давлат ва пояи устувори тараққиёти индустриалии ҳар як кишвар ба шумор меравад. металлургияи сиёҳ саноати вазнин ба ҳисоб рафта, ҷараёни он аз истихроҷи маъдани оҳан оғоз мегардад ва то ҳадди ба истеҳсоли ниҳоӣ расонидани маҳсулот давом меёбад. металлургияи сиёҳ имконият фароҳам меоварад, ки на танҳо дар ҳудуди соҳа, балки дар соҳаҳои ба он наздик, аз ҷумла саноат, сохтмон, нақлиёт, энергетика, инчунин савдо ва бахшҳои дигар шумораи зиёди ҷойҳои кории нав таъсис дода шавад. металлургияи сиёҳ дар самти рушди инфраструктураи логистика ва боркашонӣ низ аҳамияти муҳим дорад. зеро дар ин замина шумораи зиёди воситаҳои нақлиёти боркаш ҷалб карда мешавад. муҳимтар аз ҳама, ин соҳа вобастагии кишварро аз оҳан ва дигар масолеҳи сохтмони воридотӣ коҳиш дода, заминаро барои рушди содирот муҳайё месозад. илова бар ин, металлургияи сиёҳ дар самти пайдо намудани манбаъҳои нави даромад аз ҳисоби андоз, аз ҷумла андоз аз истифодабарандагони захираҳои табиӣ, андоз аз даромади корхонаҳо, андоз аз арзиши иловашуда, дигар намудҳои андоз ва ғанигардонидани бюҷети давлат нақши муҳим мебозад. ҳамчунин металлургияи сиёҳ дар рушди сармояи инсонӣ аҳамияти муҳим дорад. зеро дар заминаи он бунёди марказҳои омӯзишӣ, истифодаи васеъ аз таҷҳизоту дастгоҳҳои муосири техникӣ, муаррифии иқтидор ва захираҳои бои табиӣ, ҷалби сармояи хориҷӣ ва омода кардани мутахассисони ба талаботи бозори меҳнат ҷавобгӯй ба роҳ монда мешавад. истиқлоли металлургӣ ба давлат имкон медиҳад, ки ҳама гуна нақшаҳои азим, аз ҷумла бунёди шаҳракҳои нави саноатӣ, роҳу туннелҳои стратегӣ, пулҳои калони мошингузар, иншооту биноҳои варзишу фароғат, нерӯгоҳҳои хурду бузург ва дигар инфраструктураи барои ҷомеа муҳимро дар оянда бе ягон монеа ва ё сарфи назар аз таҳримҳо ёки таъсири омилҳои буҳрони берунӣ амалӣ созад. дар дохили кишвар мавҷуд будани чунин занҷираи истеҳсолӣ нишонаи сатҳи баланди соҳаи саноати мамлакат мебошад. зеро ҳар як давлате, ки имконияти қонеъ намудани талаботи дохилии худро бо маҳсулоти аз оҳан истеҳсолшуда дорад, метавонад дар соҳаҳои дигар, аз ҷумла сохтмон, мудофиа ва рушди инфраструктур истиқлоли комилро ба даст оварад.
аҳамияти асосии соҳаи металлургияи сиёҳ аз лиҳози иқтисодӣ пеш аз ҳама дар таъсиррасонии пайвастаи он мебошад. яъне ин соҳа аз ҷумлаи самтҳое мебошад ки худ ба худ ё худ барои худ кор намекунад. аз рӯи таҳлилҳои байналмилалӣ ҳар як ҷойи кори нави дар соҳаи металлургияи сиёҳ таъсис дода шуда то 7 ҷойи кории нави дигарро дар соҳаҳои марбута аз ҷумла саноат, сохтмон, энергетика, нақлиёт, иқтисод, илм ва соҳаҳои дигар ба вуҷуд меовард. ғайр аз ин соҳаи мазкур ба соҳаи энергетика такони ҷиддӣ мебошад, чунки маҳсулоти аз оҳан истеҳсолшуда маҳсулоти сермасрафтарин дар соҳаи энергетика буда сохтмони нерӯгоҳои нави барқӣ аз навсозӣ, шабакаҳои интиқоли барқ ва рушди соҳаи ангишт аз он вобастагӣ дорад. дар як сол дар бунёди нерӯгоҳи барқи обии роғун зиёда аз 100 000 тонн танҳо арматура мо аз берун ворид мекунем. ҳозирини муҳтарам, ҳукумати мамлакат аз рӯзҳои аввали соҳибистиқлолӣ рушди саноатро ҳамчун яке аз самтҳои афзалиятноки сиёсати иқтисодӣ муайян намуда барои истифодаи самараноки захираҳои миллӣ ва ташаккули ихтиёрҳои истеҳсолӣ тадбирҳои заруриро амалӣ менамояд. дар натиҷа имрӯз Тоҷикистон тадриҷан аз иқтисодиёти асосан ба содироти ашёи хом такякунанда ба иқтисодиёти истеҳсолӣ қадам мезорад. яъне мо қарор қабул кардем якчанд сол пеш ки тамоми боигариҳои Тоҷикистон яъне маъданҳои зеризаминӣ мо ба кадом ширкате набошад, хоҳ ватанӣ, хоҳ хориҷӣ, ҳар ширкате ки мехоҳад кор кунад ҳамин хел ашёи хом намебарорад. марҳамат, мо тамоми шароиту имтиёзҳоро медиҳем, мегирад, мо ҳамин гуна 800 кон лоиҳот ва маъданҳо геология муайян карда омода аст барои сармоя. ва кадом ширкате ки соҳиби литсензия мешавад мехоҳад кор кунад аз маҳсулоти ашёи хом то маҳсулоти ниҳоӣ тайёр коркард мекунад, содирот мекунад, ихтиёраш кор. мисли мана корхонаи металлургияи тоҷик ана ҳамин сикл, ана ҳамин чиз аз ҳамин ҷо ман ҳамин корхона як намунаи ибрати ҳаманчиги дар ин раванд рушди металлургияи сиёҳ аҳамияти стратегӣ дорад. хотир нишон менамоям ки Тоҷикистон дорои захираҳои бои маъданҳои металлӣ мебошад. аз ин рӯ вазифаи асосии мо танҳо истихроҷи онҳо нест, балки ташкили занҷираи пурраи истеҳсолот аз корҳои геологиву истихроҷ то истеҳсоли маҳсулоти ниҳоии металлургӣ мебошад. бо ҳамин мақсад ҳукумати мамлакат ба рушди саноати коркард, истифодаи технологияҳои пешрафта, истеҳсоли маҳсулоти ивазкунандаи воридот ва ба содирот нигаронидашуда диққати аввалин дараҷа медиҳад. дар ҳамин замина сохтмони комбинати металлургии тоҷик аҳамияти махсус дорад, зеро он барои ташаккули истеҳсолоти муосири металлургӣ дар мамлакат заминаи устувор мегузорад. мехоҳам махсус таъкид намоям ки сухан танҳо дар бораи сохтмони як корхона намеравад. дар маҷмӯъ дар давоми солҳои 2025 2029 аз ҷониби ҷамъияти саҳомии комбинати металлургияи тоҷик 7 корхонаи саноатӣ ҳамчун низоми ягона бунёд мегардад ки нахустин маҷмӯаи мукаммали металлургияи сиёҳи ватаниро ташкил медиҳад. дар марҳалаи якуми лоиҳа истеҳсоли консентрати оҳан
و غیلک آهن براه مانده می شود. با آغاز فعالیت مرحله دوم استحصال آهن اولیه یا تازه شده خوله آهنی یا که بلیومس میگن و ارماتور آغاز گردیده. در تاجیکستان باری اول زنجیره پوری استحصالات متالورگی سیاه از استخراج معدن تا استحصال محصولات نهایی تشکل می‌یابد. من در وقت صحبت با مسئولین کارخانه سپارش دادم که در دایره امکانات‌های موجوده کارهای ساختمانی مرحله دوم را از همین روز آغاز نمایند. در این صورت ما می توانیم 1 سال پیش به هدفهای گذاشته نائل گردیم. یعنی استحصال ارماتور و تامین کردن ساکنان کشور را با این نمود محصولات برآمونیم. من فکر میکنم که این امکان پذیر است. ما امروز دیدیم که در یک مدت کوتاه دل کوههای سنگی را پاره کرده میدانهای کلان را تخت هموار کردند و برای بنیاد کارخانه علاقه شرایط مساعد فراهم آمده است. بسیار در زمینهای کشت صاحبکارا، زمینهای آبی حتی کارخانه صنعتی ساختند. کارخانه متالورگی تاجیک در درون کوه‌ها را هموار کرده در بالای کوه ساخته ایستادند. باور دارم که مسئولین از اجرای کار میبرایند و ماه سپتامبر سال 28 کارخانه محصولات تیار را پیشکش مردم میگردانند. قابل ذکر است که این اقدام مهم با استفاده از سرمایه صاحبکاران وطنی و جلب تکنولوژی‌های پیشرفته عملی گردیده از افزایش امکانیت‌های بخش خصوصی و اعتماد آن به سیاست اقتصادی دولت گواهی می‌دهد. در تطبیق این لایحه شرکت‌های با نفوذ مهندسی و تکنولوژی جمهوری مردم چین، جمهوری هندوستان و استرالیا، همچنین استرالیا اشتراک دارند که سطح بلند تکنیکی و تکنولوژی لایحه را تشکیل می‌دهند. قابل ذکر است که در بنیاد هر دو مرحله کارخانه تجهیزات و دستگاه‌های نوترین به طلبات بین‌المللی جوابگوی از 12 کشورهای پیشرفته از جمله آلمان، فرانسه، ایالات متحده آمریکا، ژاپن، شویتزاریا و سوئیسریا وارد و مورد استفاده قرار داده می‌شود. حکومت مملکت برای ترقیات ساحه متالورگی، رشد استحصالات به صادرات نگرانیده شده، جلب سرمایه و تشکیل کارخانه‌های نو استحصالی من بعد نیز تمام تدبیرهای ضروری را عملی خواهد نمود. هدف ما تشکل متالورگی همچون یکی از پایه‌های اساسی اقتصاد صنعتی تاجیکستان میباشد. از این رو هر یک تانه معدن استخراج شونده باید پیش از همه در داخل کشور کارکرد گردیده به محصولات نهایی تبدیل داده شود. این باید سمت اساسی سیاست دولتی صنعت باشد. هر یک دولت سیاست داخلی و خارجی خود را محض با در نظر داشت ذخیره ها یا پتانسیل طبیعی خود برآمده کوشش می کند که به نتیجه های بلند اقتصادی نائل گردد. در این ساحه همه دولت ها از یک قدم اولین آغاز کردند و به نتیجه های بلند اقتصادی نائل گردیدند. کشور ما نیز در این سمت قدم های نخستین خود را گذاشته ایستاده است و امیدواریم که به نتیجه های نظررس میرسیم. چون که اقلیم و ذخیره‌های طبیعی کشورمان به ما برای عملی نمودن چنین اقدام‌های نیک امکانیت می‌دهد. حاضرین گرامی،
امروز جمعیت سهامی کمبینات متالورژی تاجیک فعالیت خود را با دید دراز مدت برآورده برای تشکل مجمع معاصر متالورژی مملکت زمینه استوار فراهم آورده ایستاده است. طبق نقشه رشد کمبینات مرحله به مرحله بنیاد کردن کارخانه‌های استحصالی بریکت‌های آهنی، ارماتور، مرکز برقدهی با اقتدار 90 مگاوات که با استفاده گرمی از روندهای تکنولوژی استحصالی حاصل شونده فعالیت خواهد کرد. اینچنین اینفراستراکچور مهندسی و نقلیاتی از جمله راه آهن پیش بینی گردیده است. همزمان با این کارهای آمادگی برای تطبیق یک قطار لایحه‌های نوی صنعتی آغاز گردیدند که آنها استحصالات اساسی را پوره نموده برای رشد دیگر بخش‌های اقتصاد ملی نیز اهمیتی کلان خواهد داشت. در شهر استرخشان نیز کارخانه استحصالی سمنت با اقتدار سالانه 1,200,000 تن بنیاد می‌گردد. بیش از 100 نفر بعد استفاده دادن در آنجا جای کار میشه. در ساختمان کارخانه غنیگردانی بنتانیت و کالین در دوره ساختمان 250 نفر جلب گردیدند. بعدی با استفاده دادن آن 120 نفر صاحب جای کاری دائمی میشه. برای ساختمان کارخانه استحصال سمنت 1,200,000,000 سومانی سرمایه جلب گردیده. در دوره ساختمان زیاده از 1,200 نفر و بعد مورد استفاده قرار گرفتن آن بیش از 850 نفر صاحب جای کاری دائمی خواهد شد. در مجموع بعد با استفاده دادن این کارخانه ها تا سال 2029 زیاده از 3,000 نفر با جای کاری دائمی تامین خواهد شد. ما امروز برای تشکل مجمع مکمل متالورژی اساس بگذاریم که تمام مرحله های استحصالات از استخراج معدن تا کارکرد متال، استحصال مسائل ساختمان و رشد اینفراستراکچور نقلیاتی و انرژتیکی را همچون نظام یگانه به هم می‌پیوندد. اشیاء خام اساسی برای رشد متالورژی سیاه ضروری معدن آهن، انگشت، بنتانیت و آهک در تاجیکستان موجود بوده. این امکانیت می‌دهد که زنجیره استحصالات اساساً با استفاده از ذخیره‌های وطنی تامین کرده شد. با در نظر داشت آنکه تاجیکستان با گاز طبیعی دسترسی کافی ندارند، در این لایحه استفاده تکنولوژی‌های پیشرفته انگشت همچون منبع انرژی پیش بینی گردیده است که در تجربه جهانی از جمله در جمهوری هندوستان نتیجه‌های خوب داده است. از چنین مناسبت امکان می‌دهد که در اطراف استحصالات اساسی ده‌ها کارخانه‌های نو و هزارها جای کاری نو تأسیس داده شده. امکانیت‌های رشد صنعت مملکت باز هم وسیع گردد. باید گفت که رشد متالورژی سیاه به حل مسئله شغل اهالی با دو راه مساعدت می‌کند. یکم، شغل مستقیم. این جایهای کاری نوی مستقیما در کارخانه‌های کارکرد و استحصالی تأسیس داده شده میباشد. کارخانه‌ها برای مهندسان، متالورگ‌ها، مهندسان برق، مهندسان متخصصای ساحه تکنولوژی‌های اطلاعاتی و مانند آنها کار دائمی را با مزد مهنت خوب پیشنهاد میکنند. دیروز در ناحیه عینی من کارگرها خیلی صحبت داشتم، در پیش خانه‌شان کار میکنن، 10,000 8,000 7,000 معاش میگیرن. دوم، شغل غیر مستقیم. با در نظر داشت کارخانه غنیگردانی معدن آهن در منطقه شبکه وسیع کارخانه‌های خرد و میانه بنیاد میگردد. بنابراین محل کارخانه به شهرک صنعتی به مثل شهر استقلال
و نایه عینی ولایت سوخت تبدیل یافته در آن اینفراستراکچور اقتصادی و اجتماعی از قبیل شرکت‌های خدمت‌رسانی، نقلیات و غیره تأسیس داده می‌شود. همچنین باید گفت که شرکت‌های کلان نه تنها کارخانه‌های استحصالی بنیاد می‌کنند، آنها اینچنین برای حل مسائل حیات اجتماعی مردم سهم می‌گذارند. مثلا در سمت بنیاد و تأسیس مؤسسه‌های تا مکتبی و میانه عمومی، مؤسسه‌های فرهنگ، مرکزهای طبی، آشخانه و طربخانه، مرکزهای ورزش و مانند اینها اشتراک کرده برای تجدید راه‌ها و انفراستراکچور دیگر سهمگذاری می‌کند. این نظام تکرارا تازه کردن آب، کاهش دادن اخراج گازهای افلاس کننده به هوای اتمسفر و کم کردن گاز کربن را در بر می‌گیرد. یکی از راه‌های حل مسئله مذکور در زمینه کارخانه غنیگردانی معدن آهن ساخته و به استفاده دادن مرکز برقی با اقتدار 90 مگاوات ساعت می باشد که گرمی را از آتشدانها به اتمسفر اخراج نکرده بلکه آن را به تولید نیروی برق روانه می نماید. همین طریق می خواستم تاکید نمایم که رشد ساحه متالورژی سیاه این سرمایه‌گذاری به آینده است. حاضرین محترم، امروز تاجیکستان با مرحله نوی رشد صنعت وارد گردیده است. در سالهای گذشته وظیفه اساسی ما تأسیس اقتدارهای نوی استحصالی و کارکرد اولین ثروت‌های زیرزمینی بود، ولی اکنون ما باید استحصال محصولات نهایی متالورژی را گسترش دهیم. هدف ما تدریجاً از کشور استخراج کننده معدن به کشور استحصال کننده محصولات متالی تبدیل یافتن می باشد. تحلیلات نشان می دهد که طلبات مملکت به فلزات سیاه و محصولات از آن استحصال شونده سال به سال و با سرعت افزوده ایستاده است. اگر سال 2016 به کشور همگی 307,000 تن فلزات سیاه با مبلغ 191 میلیون دلار وارد گردیده باشد، پس سال 2025 حجم واردات به زیاده از 1 میلیون تن و ارزش آن به 600 میلیون دلار رسیده است. یعنی در دوام 10 سال اخیر حجم واردات زیاده از 3 برابر افزایش یافته است. حساب‌های دورنما نشان می‌دهد که با در نظر داشت سرعت رشد اقتصاد ملی، عملی سازی لایحه‌های بزرگ انرژتیکی، نقلیاتی و ساختمان، اینچنین تطبیق هدف استراتژی صنعتی کنونی با سرعت مملکت، طلبات با فلزات سیاه تا سال 2035 می‌تواند به زیاده از 2,300,000 تن در یک سال رسیده ارزش آن از 1.5 میلیارد دلار بیشتر می‌شود. طلبات عمومی مملکت تنها در 10 سال آینده تقریباً 18 میلیون تن با ارزش بیش از 11 میلیارد دلار را تشکیل خواهد. وابسته به این باید گفت که سال 2025 با کشور زیاده از 600,000 تن تنها آرماتور وارد شده است. از این رو ما وظیفه داریم که طلبات روزافزون بازار داخلی را هرچی بیشتر از حساب استحصالات وطنی تامین نموده ثروت‌های زیرزمینی مملکت را با منبع رشد صنعت، تأسیس جایهای کاری نو و افزایش اقتدار صادراتی تاجیکستان تبدیلی. اینچنین معنا دارد که استحصال آرماتور، پروفیل‌ها، قبرها، کنسترکسیون‌های متالی و دیگر محصولات سرطلب باید در داخل مملکت برآ مانده شود. از چنین مناسبت امکانیت می‌دهد که اقتدارهای استحصالی نو پورا استفاده گردیده، حصه محصولات وطنی در بازار داخلی افزایش یابد، وابستگی از واردات کاهش یافته، امکانیت‌های صادراتی
محصولات صنعتی وسیع گردد. رشد متالورگی‌ها باید به پیشرفت ساختمان، ماشین سازی، انرژتیک، نقلیات و دیگر بخش‌های اقتصادی ملی تکان جدی بخشد. از این رو تطبیق این وظیفه تنها وظیفه یک کارخانه نیست. آن مسئولیت مشترک وزارت اداره داخلدار، مقامات محلی، بخش خصوصی و همه سرمایه‌گذاران میباشد. هر یک لایحه نوی صنعتی باید با تشکیل استحصالات مکمل، کارکرد پوره اشیاء خام وطنی، استحصال محصولات رقابتناک نهایی و گسترش صادرات آنها روانه کرده شد. تنها با چنین مناسبت ما می توانیم تاجیکستان صاحب استقلال را به دولت پیشرفته صنعتی تبدیل دهیم. یکی از شرط‌های اساسی رشد صنعت معاصر مملکت آماده نمودن کادرهای بلند اختصاص میباشد. در شرایط صنعت کنونی با سرعت مسئله آماده نمودن کادرهای مهندسی و تکنیکی باید همچون مسئله دارای اهمیت استراتژی ارزیابی گردد. امروز رشد با سرعت ساحه‌های صنعت از جمله متالورگی، ماشین سازی، شیمیا، انرژتیک، استحصال مسائل ساختمان، کارگری و دیگر بخش‌های استحصالی و مهندسان، تکنولوژها، کنسترکتوران، متخصصان اتوماتیک کنونی و دیگر کادرهای بلند احساس ملی احتیاج روز افزون دارد. از این رو رشد نظام آماده نمودن کادرهای مهندسی و تکنیکی باید یکی از سمت‌های افضل‌الناک سیاست دولتی در ساحه معارف و صنعت باشد. بنیاد چنین کارخانه‌های عظیم تنها با نصب تجهیزات معاصر محدود نمی‌شود. فعالیت ثمرناک آنها پیش از همه از سطح دانش، ملکه و مهارت کسبی متخصصان وابسته میباشد. از این خاطر وظیفه ما امروز نه تنها بنیاد کارخانه‌های نو بلکه تشکیل مکتب ملی مهندسی و تکنولوژی جوابگو به طلبات رشد صنعت مملکت است. قابل تاکید است که امروز در مملکت زمینه‌های ضروری برای اجرای این وظیفه مهیا گردیدند. اکنون ضرور است که نظام آماده نمودن کادرهای مهندسی و تکنیکی با طلبات نوی صنعت کنونی مملکت پورا مطابق گردانیده شوند. در این روند دانشکده کوهی و متالورگی تاجیکستان باید به مرکز اساسی آماده نمودن متخصصان ساحه متالورگی معاصر تبدیل داده دیگر مؤسسه‌های تحصیلات عالی و کسبی نیز تیار کردن مهندسان و متخصصان ساحوی را با در نظر داشت طلبات واقعی استحصالات برآورد. تاکید می‌سازم که تنها در صورت پیوستن علم و معارف با استحصالات، جاری نبودن نظام تعلیم دوالی و گسترش همکاری مؤسسه‌های تعلیمی با کارخانه‌های صنعتی ما می‌توانیم رشد استوار صنعت مملکت و بخصوص متالورگی وطنی را تأمین نماییم. حاضرین محترم، با مقصد تأمین نمودن رشد میبده متالورگی ملی، تشکل زنجیر پوره استحصال استفاده ثمرناک ثروت‌های زیرزمینی و افزایش دادن استحصال محصولات دارای ارزش بلند الهه شده به وزارت اداره داخلدار سپارش داده می‌شود. یکم، وزارت صنعت و تکنولوژی نو یکجا با وزارت رشد اقتصاد و سودا و دیگر وزارت اداره داخلدار برنامه رشد متالورگی سیاه در جمهوری تاجیکستان برای سالهای 2027-35 را تهیه و به حکومت مملکت پیشنهاد نمود. در برنامه باید مرحله‌های رشد ساحه، تشکل زنجیر پوره استحصالات، تأمینات با اشیاء خام، زیاد نمودن اختیارهای استحصالی، آموزش طلبات بازار داخلی و خارجی،
тавсияи истеҳсолоти ба содирот нигаронида шуда бо кадрҳои баландихтисос таъмин намудани соҳа такмили инфрасохтор ва ҷалби сармоя пешбинӣ кард. Инчунин саҳми соҳа дар маҷмӯи маҳсулоти дохилӣ, шуғли аҳолӣ ва иқтидори содиротии мамлакат ба таври воқеӣ арзёбӣ карда шуд. ҳамчунин вазорати саноат ва технологияҳои нав вайсадор карда мешавад, ки якҷо бо вазорату идораҳои дахлдор барои рушди соҳаи мошинсозии мамлакат истифодаи маҳсулоти металлургияи ватанӣ дар истеҳсоли таҷҳизот, қисмҳои эҳтиётӣ ва дигар маҳсулоти дорои арзиши баланди илова шуда тадбирҳои мушаххас андешт. дуюм, кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амволи давлатӣ якҷоҳ бо вазоратҳои рушди иқтисод ва савдо, саноат ва технологияҳои нав ва роҳбарони вилоятҳо ва шаҳру ноҳияҳо истифодаи васеъи механизмҳои ҳамкории давлат ва бахши хусусиро таъмин намуд. дар ин раванд зарур аст, ки ҷиҳати ҷалби сармояи дохиливу хориҷӣ, ташкили корхонаҳои нави истеҳсол ва коркарди маҳсулоти металлӣ, рушди иқтидорҳои содиротӣ ва татбиқи лоиҳаҳои афзалиятноки саноатӣ тадбирҳои мушаххас андешида шуд. сеюм, вазоратҳои моориф ва илм, саноат ва технологияҳои нав ва кумитаи таҳсилоти ибтидоӣ ва миёнаи касбӣ вазифадор карда мешаванд, ки якҷо бо корхонаҳои саноатӣ низоми омода намудани кадрҳоро барои ҳамаи соҳаҳои афзалиятноки саноати мамлакат бо дар назардошти талаботи истеҳсолоти муосир таҷдиди назар намоянд. дар муассисаҳои таҳсилоти олӣ ва муассисаҳои таҳсилоти ибтидоиву миёнаи касбӣ, ки барои соҳаҳои саноат кадр омода мекунанд, таъсиси факултаҳо, кафедраҳо ва ихтисосҳои нави муҳандисиву техникӣ бо дар назардошти талаботи рушди саноати мамлакат таъмин карда шавад. дар ин замина бояд барномаи таълимӣ мутобиқ ба талаботи истеҳсолоти муосир такмил дода шуда дар муассисаҳои таҳсилоти олӣ ва ибтидоиву миёнаи касбӣ ихтисосҳои нав таъсис дода шуд. роҳбарияти корхонаи металлургии тоҷик, шумо худатонам ҳамкорӣ кунед як қисм ташкил кардани факултаҳо, кафедраҳо ва омӯзгорон, баъдан маблағгузорӣ кардан барои донишҷӯён дар мадди аввал як 2-3 сол кам кӯмак кардан барои ҳамон ихтисосҳое ки худатон тайёр мекунед. шартномаҳо равай мекунед ҷиддӣ аз ҷози ҳуқуқӣ. худи донишҷӯ вақти қабул ки ҳатман баъди хат омада дар инҷо кор мекунад. ҳоло ихтисосҳои металлургияи сиёҳу ранга, оҳангудозӣ, технологияи коркарди металл бо фишор, автоматикунонии равандҳои истеҳсолӣ, ташхиси озмоишгоҳҳои истеҳсолоти металлургӣ, таъмиру истифодаи таҷҳизоти металлургӣ барои фаъолияти корхонаҳои металлургӣ, инчунин ихтисосҳои саноати сабук аз ҷумла насоҷӣ барои истеҳсолоти ватанӣ зарур мебошад. ҳамзамон бо ин бо ҷалби корхонаҳои истеҳсолӣ, низоми таълими дуалӣ, таҷрибаомӯзии ҳатмии истеҳсолӣ ва такмили ихтисоси омӯзгорону мутахассисон баромонда барои омода намудани муҳандисон, технологҳо ва дигар кадрҳои баландисози соҳа, имкониятҳои муассисаҳои таълимӣ, марказҳои илмӣ ва корхонаҳои пешрафтаи хориҷӣ васеъ истифода карда шуд. чорум, вазорати нақлиёт якҷоҳ бо ҷамъияти соҳмии комбинати металлургии тоҷик бояд ҷиҳати лоиҳакашӣ ва сохтмони роҳи оҳани 80 километра, ки конҳои маъдани оҳанро
با مجمع استحصالی کمبینات و شبکه‌های راه آهن کشور پیوست می‌نماید، همه جانبه مساعدت نموده اجرای سریعتی کارهای پیش‌بینی شده را تامین نمود. پنجم، وزارت انرژی و ذخیره‌های آب و دیگر سوبیکت‌های ساحه انرژتیک وظیفه دار کرده می‌شوند که با در نظر داشت مرحله به مرحله زیاد گردیدن اقدارهای استحصالی کمبینات متالورژی تاجیک جهت تأمین سریعتی و با اعتماد انشاءات استحصالی با نیروی برق چاره‌جویی نمایند. ضرور است که دایر بر رشد اینفراستراکچور انرژتیکی و استفاده ثمرناک اقدارهای انرژتیکی خود کمبینات از جمله نیروی از روندهای تکنولوژی استحصالی حاصل شونده تدبیرهای ضروری اندیشیده شد. ششم، با مقامات اجرای حاکمیت دولتی ولایت سوخت اینچنین دیگر ولایت‌ها و شهر ناحیه‌های مملکت سپارش داده می شود که برای رشد اینفراستراکچور صنعتی فراهم آوردن محیط مساعد سرمایه‌گذاری، جدا نمودن قطعه‌های زمین برای لایه‌های نوی استحصالی، دستگیری تشبس‌های بخش خصوصی و تشکیل استحصالات به صادرات نگرانیده شده چاره‌های مؤثر اندیشید. هفتم، سریداره گیولوژیا وظیفه دار کرده می شود که کارهای آموزشی گیولوژی کانهای معدن آهن و دیگر کندنی‌های فایده‌ناک برای رشد متالورژی مهم را وسعت بخشیده برای زیاد نمودن ذخیره‌های تصدیق شده اشیاء خام و تأمین دراز مدت کارخانه‌های متالورژی مملکت پیشنهادهای اساسناک منظور نماید. هشتم، جمعیت سهامی کمبینات متالورژی تاجیک وظیفه دار کرده می شود که تطبیق مرحله میانبرده رشد استحصالات را تأمین کرده با استفاده از اقتدارهای نوی استحصالی حجم استخراج معدن آهن را مطابق نقشه‌های تصدیق شده تدریجاً تا 10 میلیون تن در یک سال زیاد نماید. نظارت تطبیق سپارش‌های داده شده به ذمه معاون سروزیر عثمان علی عثمانزاده گذاشته می شود. وزارت و اداره داخلدار وظیفه دار کرده می شوند که اجرای باصفت و سریعتی آنها را تأمین نماید. هر یک وزارت اداره مقامات محلی و هر یک رهبر مسئول باید در نماید که رشد ساحه متالورژی مملکت تنها وظیفه یک ساحه نیست، بلکه یکی از عامل‌های مهمی تحکیم اقتدار اقتصادی دولت استفاده ثمرناک ثروت‌های ملی و تأمین رشد استوار تاجیکستان میباشد. حاضرین گرامی، با استفاده از فرصت میخواهم به صاحبکاران سرمایه‌گذاران مملکت مراجعت نمایم. امروز تاجیکستان دارای فضای استوار سیاسی، زمینه مساعد حقوقی و امکانیت‌های فراوان سرمایه‌گذاری میباشد. حکومت مملکت می‌باید نیست رشد صاحبکار استحصالی و تشبس‌های بخش خصوصی را همه جانبه دستگیری خواهد کرد. هر تاجیکی که یک قطره خون تاجیکی دارد و ننگ و ناموس دارد، پیش از همه فکر زادگاهش کنه، وطن خودش کنه. دو کارخانه در بابا جان غفور شهر خوزستان بودم. دو کارخانه ای که همین خود صاحبکارا از دوره بعد ختم دانشگاه ها هر دویش دیدم. یک کارخانه همین کارکرد خوراک پرنده و چاروا گفته در گلستان آذر کردگی هم کورسات 4-5 کس جمع شدن. جناب ما امیر کرد ما گفتم کی را کردین نوشا برای از مرخانه کنه که اقلا خوراکای خطونا مرخاتیه گوش فروشه توک فروشه اینم کردن رحمت از تکنولوژی گرمانی آورده اینم برای موندن آیسته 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 حالی شرکت فراوان در جمهوری یکی از شرکت‌های بزرگترینی نه اینکه استحصال آرد دیگر
دهها نمود محصول برآورده ایستاد است. حاضر واردات کرده است. این 3 سال مکرونی ایتالیایی اسپاگتی تکنولوژی خودی ایتالیایی را همین سال تا آخر سال آورده جاشقه ساختمانش رفته ایستاده است. استفاده می‌کنه تمام جمهوری را بسنده است. دویمش استرارشان رفتم راهشان نشان دادم. من گفتم که دوچرخه کلان کن بازار تیز میشه مردم میخرن بیرون فروش. همونجا برام بعد اومده دیدم کجا آوردمش از استرارشان کجا به 80% محصولاتش صادرات رفته ایستاده است. مکتب ساخته است اونش در شهر استرارشان 1200 جا بود. اینشان هم مکتب هم باغچه ساخته ایستاده است شهر خوجانبه. جای کاری را گویم معاش بلندی کارگرها تکنولوژی حاضر زمان حسن رحمت شما با یتیما را فراموش نکنید کمبیزات‌ها را فراموش نکنید معیوبا را فراموش نکنید. امسال 35 سالگی یا 35 سالگی داده دائمی غمخوری کنید صدقه و خیر و دیگر کنیدتان برکت می‌یابید. تشبث جمعیت سهامی کمبینات متالورژی تاجیک نشان می‌دهد که صاحبکاران وطنی امروز قادرند لایه‌های بزرگ دارای اهمیت استراتژی را عملی نمایند و در تطبیق هدف‌های ملی رشد مملکت سهمی ارزشمند گذارند. از این رو همه صاحبکاران و سرمایه‌گذاران را دعوت می‌نمایم که از امکانیت‌های فراهم گردیده ثمرناک استفاده برده با تأسیس اقدارهای نوی استحصالی کارکرد پروژه اشیاء خام وطنی استحصالی محصولات رقابتناک نهایی و گسترش صادرات آنها فعالانه سهم گذارند. پاریس 1 سال مهلت ما باید کارخانه لیتی را در ناحیه اشکاشی ولایت مختار کوهستان بدن شد برامونه یک جای کار کنید بینیتون تکنولوژی وارد شدگی است محصولات است بازارش بین جهان وسیع و جای کاری سرچشمه درآمدی بودید. اطمینان دارم که همکاری سازنده دولت و بخش خصوصی باید نیز برای رشد اقتصاد ملی و بلند برداشتن سطح زندگی مردم مملکت زمینه استوار فراهم می‌آورد. خاطرشان می‌نمایند که ما امروز شاهد آغاز یک مرحله مهم در رشد صنعت تاجیکستان است. بنیاد کمبینات متالورژی تاجیک برای استفاده ثمرناک ثروت‌های زیرزمینی استحصال محصولات دارای ارزش بلند علاوه شده تأسیس هزارها جایهای کاری نو و تحکیم اقتدار اقتصادی مملکت اهمیت استراتژیکی دارد. این اقدام برای افزایش صادرات محصولات صنعتی وطنی و تحکیم رقابتناکی اقتصاد ملی زمینه استوار می‌گذارد. همه این دستاوردها ثمره صلح و ثبات کامل، وحدت ملی و استقلال و آزادی وطنی عزیزمان می‌باشد. ما در عرفه تجلیل جشن مقدس 35 سالگی استقلال دولتی تاجیکستان چنین انشاءات بزرگ صنعتی را همچون رمز اقتدار روزافزون اقتصادی کشور و نتیجه سیاست سازنده دولت بنیاد نموده ایستاده ایم. این همه ما را وادار می‌سازد که برای پیشرفت منبعد تاجیکستان عزیزمان باز هم صادقانه و پرمسئول زحمت کشیم. از این رو سهمگذاری در آبادی وطن و پیشرفت دولت برای هر یک شهروند کشور باید وظیفه مقدس باشد. اطمینان دارم که مردم شهرمند تاجیکستان از جمله ساکنان زحمتکاران ولایت سوت، مهندسان و ساختمانچیان، متخصصان، صاحبکاران و همه کارمندان ساحه صنعت منبعد نیز در تطبیق هدف‌های استراتژی دولت سهم ارزشمند خود را می‌گذارند. من در این پی روز سیوم است
ноҳияи айнӣ, шаҳристон, хоб деваштич, бобоҷон ғафуров, шаҳри хуҷанд дидан намудам. ман дида истодам ки мардум дар ҳамаи деҳаҳои дурдаст ҳатто корҳои ободонӣ рафта истодааст ва ҳамагӣ 2 моҳ вақт монд. мо боз ҳам суръати корҳои ободониро бояд боз мегӯям аз ҳар як оила, аз ҳар як хонаи кошонаи мардум, аз ҳар як кӯчаи маҳал шурӯъ кунем тозаи озода гардонем ватани азизамонро обод кунем, бунёд кунем, созем ва дар ҳар як деҳаи дурдасттарин 5 оила дар як деҳа зиндагӣ кунад, ҳатман чорабиниҳои ҷашнӣ дар он ҷо гузаронида шавад. ба ҳамаи шумо саломатӣ, рӯзгори обод ва дар фаъолияти пуршарафатон барори комёбиҳо орзу менамоям. ҳамеша саломату сарбаланд бошед. نهم ایول پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در نوع باباجان غفور با نمایندگان 3 شرکت کلانترین متالورژی جمهوری مردمی چین ملاقات نمودند. در واخور مسائل همکاری در سمت رشد صنعت متالورژی سیاه، استحصال سمنت، آهک، شیشه و تطبیق تکنولوژی معاصر بررسی شد. تاکید گردید که همکاری با چنین شرکت‌های پیشرفته جهان از جمله کارخانه MMC، کپیتال انرژی و ریسورس این کارپوریشن امکان فراهم می‌آورد که در تاجیکستان استحصال محصولات متالورژی سیاه، سمنت و آهن و شیشه با تکنولوژی معاصر رشد نماید. صادرات محصولات صنعت افزایش یابد، جاهای کاری مهیا گردد و رقابت‌پذیری صنعت ملی بلند برداشته شود. در واخوری همچنین دیگر مسائل‌ها مورد توجه بررسی شد. بینندگان گرامی، برنامه اطلاعاتی اخبار به انجام می‌رسد. تنصیحات و خانه آباد باشید.